ابا السلام عليڪم. وعليڪم السلام. ڪيڏي وي ته پيو؟ يار ڪمند چوڻ ۾ سڪ لڳي هي. يار تون اهو ڪم خراب ڪري ٿا پئي. يار مڙي هڻ ڪيترا پڇ ڪيون اي به تڏن گڏيا ويندي. ها. اهو به ڪمند چئسي. اهو به ڪمند چئسي ٻيا به ڇورا هي بيٺي اڙي. يار اهو دراصل ايڪو ڊگي ٿي وڏا ساڏا ڇورا خراب ڪري ٿي تون. يار مان ڪجي گوڙي ڪري لا مگا دلو ڪمند چاوي هي. ڪمند چي ته ڪم خراب ٿي ٿي. اي چڪراڻي کڻن نه هون هن ڪم جي خراب ڪون ٿي. بڙي ڪمند جا ٽوٽا چاوڻ وڃي. ها. يار تون بڑا جگري آئي. يار اي انهن ڏي سنجو جا جواٽيا نه نگدي نه کرو ڏوٺيا نه. ڏيڏي بلا زبان جي ڪچ. کنگ ٿي. سڌا لاڻ صحيح علاج جواب ڏي صحيح صحيح دا سوال جي ناظرين هي ڳالهه ڪيو هن جي نڙي ويهي رهي آهي هاڻي ڳالهيون ماڻهن جون ٽڪ ٽوڪ ٻٽ موئي ٻوئي سرجي ڀري هاڻي هن جون هن جي نڙي ويهي رهي آهي هاڻي هي ويچارو ويچاري تي ويٺو ٻڪريون ٻڪرين سان گڏ وري ويندو مال تي مال سان گڏ ويندو وري مال چاري چاري هاڻي وري چئي ٿو ٻڪريون ٻڪرين تي ٻوڙ تي چڙهي ويندا ويچاري کي ڪل ڪنڊو ڦاٿي پيو چت ۾ اڄ نڙي ويهي رهي جي سنڌ. ادا هن اهو ته صحيح آهي دراصل ڳالهه ڪا ٿي سنگت بنگت ٺاهي آئي. ها. ڪٿان؟ ڪٿان؟ من جيجو والا ڪم تو ئي شروع کيتا هي نه. ها. ها. ابا. ابا. تيڏا جيجو ڪي ٿي وي؟ ميڏا نانا هي. ابا تيڏا ڪي ٿي وي؟ ميڏا بابا هي. ابا سنجو ڪي ٿي وئي؟ سنجو به نانا هي. ابا تيڏا سنجو ڪي ٿي وي؟ ميڏا چاچا هي. ڏاڏا. ڏاڏا. من اي ريل فيملي تي مالڪ هو تسان. ها. ابا تا ٻڌايو. ناظرين کي لڳو پيو جيڪو سنڌ جي باري ۾ ڪجهه پڇي اهو به کي لڳو پيو. هون تان ڏسيو ته تان هاڻي مال چاريندو يا پڙهندو يا ٻڪريون چاريندو. ادا هاڻي اسان ٻيو ڪجهه ڪونه ڪنداسين هاڻي اسان جي شادي جي عمر ٿي وئي اسان شادي ڪنداسين. تان کي شادي به ڪرائينداسين تان هي ڀت کارايو. يار شادي ته ڪندم مان پر ڀت ته مان ڪونه ڪندم. پوء اسان وياهه ئي تنهنجو ڪونه کائينداسين. ڇو ابا؟ ڪنداسين ئي ڪونه. تون ڀت ئي نٿو ڪرين. وياهه ئي تنهنجو پوء ڪونه ڪنداسين جو ڀت ئي ڪونه ڪرائيندين نه. ڀائي مان وٺي ته اها مون سان گڏ هوندي يا مان ڀت. اڳ ۾ ڀت ڪرائيندين ته مائي توکي وٺي ڏينداسين نه. اڳ ۾ ڀت ڪرائيندين مائي وٺي ڏينداسين نڪاح تنهنجو پڙهنداسين. ها. يار دراصل ڳالهه اها آهي نه ايڏا ڀت جا شوقين آهيو ڇا؟ اي ڀت ايڏو وڻندو آ. ها. هتي مان توکي 4-5 ديڳون کائي ڏيندان هن مهل جو هن مهل تنهنجو لاء هتي ديڳ. اڙي ڀت جا ايڏا ڪامل آهيون اسان ڀت ڏسندا آهيون نه ديڳ کي ئي خالي ڪري ڇڏيندا آهيون 5-10 ديڳون. استاد چوندا ته ڏس آيا اٿئي ڏنگڙي ديڳن جا مريد. هي ناظرين هاڻي صدام ٿو چئي منهنجي شادي ڪرايو نه ته منهنجي نڙي به ويهي رهي آهي هاڻي مان ڪراڙو ٿي ويو آهيان جيئن ته منهنجي شادي ڪرائي رهيو. خوش ڪر. ادا هي محسن ڪو ٿڪ لعنت ڪري مالڪن کي باقي اسان جي ته ٻڌن ئي ڪون ٿا. هي آهن ئي اسان جا اهڙا گهر جا مهانگائي ٿي وئي آهي شادي جو ته نالو وٺ ته اهي مائٽن کي 80 ڊگري جو بخار ٿيو ٿو وڃي. وڌيڪ محسن اڃا ڪجهه ٿڪ لعنت ڪري ٿو محسن کي چوان ٿو هوڏو حسنين کي به چوان ٿو وڌيڪ تهان ٻڌايو حسنين. ها حسنين تهان جا مالڪ شادي ڪرائين نه. تان جو ڪمرو آهي هڪڙو درخ آهي هن جو هڪڙو شرط وارو ڪمرو به ڏيو ۽ هڪڙي مائي به ڏيو ني ته هن سان گڏ ڪمري ۾ ويهي ٿو ڪي. سرسو وارو ڪمرو ڏنو تو سرسو واري مائي به ڏيو ٿي هن سان گڏ ويهي ڪير. هاڻي هي جو اڪيلو ويهي ڊڄي ڪونه ٿي نه سان. هيڏو پڪو ڪرايو اٿن ڪمرو به 3 لک ڏنا اٿن رنگ به اهڙو ڪرايو اٿن پلستر ڪرايو اٿن الستر ڪرايو اٿن هر شيء سيمينٽ بيمينٽ هيٺان لڳو اٿن هيٺ ڪارپيٽ لڳو اٿن ائين سمجهي ڇڏون ديوار ڪٻٽ در دريون دروازا اهڙي ڪائي سرس واري مائي به ڏيو چيو هن در ته هن گهر ۾ اندر ويهه ڪمري ۾ ۽ هن سان شادي ڪري. السلام عليڪم وعليڪم السلام. خوشخبري خوشخبري. پوء به ڀت ڪيو؟ نه پوء ڀت نه ڪيو، باقي اها مائي ملي تان جو وڄون وڄون. معنيٰ اها مائي ڪير هجي؟ مائي جيڪا هجي سرسو واري هجي. هجي سر هجي. ها. هجي هتي پنهنجي گهر جي پر هن کي سرڪاري ڪري ڏين نه ڀت ڪرائين نه ڀت ڪرائين. صحيح. ان جي اهو مسئلو آ پوء ڀت ڪونه ٿيندو جيڪو پنهنجي مائي ٿو وٺي جيڪو وري هي هو ٿو ڪري هن سرس وارن کان ڪونه ٿو وٺي. اهو ڇو ڏيندا مائي مون کي؟ اهو ڏيندا ته ڀت ڪونه ڪندي جيڪو هتان پنهنجي وٺندي. نه اهو به ڏين ڇا مائي؟ مائي ڏيندا نه. مائي به ڪمرو به ڏين مائي به ڏين. ها. ها. اهو بس نه. السلام عليڪم وعليڪم السلام هاڻي بابا هن ناظرين هي ڪڻڪون آهن هاڻي هن جو او هي چئي ٿو سس وارا ڪمرو به ڏين وري مايون به ڏين. سرڪاري. ڪيئن ڏين؟ 3 لک ٿا ڏين ته ڪمرو ٺهرايو، هاڻي مائي واري ڏيندا ته ڪمرو ئي ڪونه ڏيندا. هاڻي ماشاءالله ڪڻڪ تيار ٿي وئي آهي، بس ڌڏڻ ۾ هاڻي نڪاح وجهرايون ٿا. هاڻي مبارڪ هجي توهان کي، اسان هاڻي وڃون ٿا ڪم تي کڻڻ. هل ڀاء اٿو ادا. اسان هاڻي وڃون ٿا ڪمند تي. ابا مون کي ته ڳالهائڻ ڏيو. اسان وڃون ٿا هي ننڍڙا وڃن ٿا ڪمند کائڻ سو اسان جي ويڊيو کي اوڪي ڪجو مان توهان جو فطرتي نظارو هي چوندا سرڪاري ڪمرو به ڏي سرڪار واري سرڪاري هڪڙي ٻائي به ڏي اها ته ڳالهه به هلي آ پر الله ڪري اها به ملي هلون پيا.